Assalamu alaikum dear students, hope all of you are fine. Open your textbook at page number 133 and today our chapter is materials, metals and non-metals. ठीक है, देखिए आज हमने पढ़ना है materials के बारे में जो चीज़ें होती हैं and they are further divided into metals and non-metals. आज हम इसी के बारे में पढ़ेंगे. देखिए ये जो है मैं आपको बोलती हूँ, पहले हम देखते हैं कि आपने यूजुअली देखा होगा कि डिफरेंट मटेरियल्स हम देखते हैं. फॉर एग्जांपल आयरन है, कॉपर है, सोडियम है, पोटाशियम है और भी बहुत सारे हैं. तो इनमें कुछ मेटल्स होते हैं, कुछ नॉन मेटल्स होते हैं. पहले हम देखते हैं कि दोनों की अपनी अपनी प्रॉपर्टीज़ हैं. पहले हम मेटल्स की बात करेंगे. ठीक, देखिए मेटल्स मुझे जहाँ तक लगता है कि आपने देखे होंगे. देखिए फॉर एग्जांपल आपने आयरन شستر ونان ٹھیک سے سہ چھُ تۄہہِ اَصٕل پٲٹھۍ وٕچھمُت چھُنہ, سُہ چھُ اکھ میٹل. ٹھیک سے, یا کاپر کی ہم بات کریں گے. کاپر کیا گو ترام, تو سُہ تہِ چھُ تۄہہِ اَصٕل پٲٹھۍ وٕچھمُت, دیٹ از آلسو اے میٹل. تو پہلے ہم کریں گے, اب جو ہے پراپرٹیز دو ٹائپس کی ہوتی ہیں, ایک ہوتی ہیں فزیکل پراپرٹیز اور دوسرا ہوتا ہے کیمیکل پراپرٹیز. فزیکل پراپرٹیز ہم یوزولی ڈیسائڈ کرتے ہیں آن دا بیسس آف فزیکل اپیئرنس آف اے سبسٹنس. ٹھیک ہے, اور دوسرا جو ہے کیمیکل پراپرٹیز. کیمیکل پراپرٹیز کی اگر ہم بات کریں گے, کیمیکل پراپرٹیز آر ٹوٹلی ڈفرینٹ بیکاز اس میں ہم نے دیکھنا ہوتا ہے کہ کیمیکل ریئیکشنز کیسی ہوتی ہیں, کیا ہوتی ہیں, تو اسی کے بیسس پہ کیمیکل پراپرٹیز ڈیسائیڈ ہوتی ہیں. ٹھیک ہے, تو دیکھیے میٹلز جو ہیں, میں نے بولا کہ فزیکل پراپرٹی جو ہے اس میں ہم دیکھتے ہیں فزیکل اپیئرنس. فار ایگزامپل کیا یہ سبسٹنس شائنی ہے کہ نہیں ہے, مطلب اس کا فزیکل لک کیسا ہے. ٹھیک ہے, یا فزیکلی یہ سبسٹنس کیسا ہے. ٹھیک ہے, دیکھیے ایسے اگر ہم بات کریں گے فزیکل پراپرٹیز آف میٹلز کی. پہلے دیکھیے میٹلز جو ہوتے ہیں, میٹلز کی اگر ہم بات کریں گے, ان میں جو پہلی پراپرٹی پائی جاتی ہے وہ ہے میلیبلٹی. میلیبلٹی کس کو ہم بولتے ہیں, ادھر میں نے انڈر لائن کیا ہے نیکسٹ پیج پہ. دا پراپرٹی آف میٹلز بائی وچ دے کین بی بیٹن انٹو تھن شیٹس از کالڈ میلیبلٹی. فار ایگزامپل جب ہم کسی بھی سبسٹنس کو, ہم آئرن کو ادھر کنسیڈر کریں گے, جب ہم آئرن کو بیٹ کرتے ہیں ہیمر سے, ہیمر گو دۄکُر ییٚلہِ أسۍ دَگان چھُنہٕ سُہ واریاہ, تہٕ اَتہِ کیٛاہ چھِ گژھان, اَتھ چھُ بالکل اکھ تھِن شیٖٹ اکھ بنان, توٚن شیٖٹ اکھ چھُ بنان آئرنُک. تو دیٹ مینس اس میں یہ پراپرٹی ہے جس کو ہم بولتے ہیں میلیبلٹی. میلیبلٹی اب کیا ہوتا ہے, وی کین سمپلی ڈیفائن اٹ, دا پراپرٹی آف میٹلز بائی وچ دے کین بی بیٹن انٹو تھن شیٹس از کالڈ میلیبلٹی. اس پراپرٹی کو ہم بولتے ہیں میلیبلٹی. ٹھیک, دیکھیے اس کے بعد جو دوسری پراپرٹی ہے میٹلز کی, اس کو ہم بولتے ہیں ڈکٹیلٹی. ڈکٹیلٹی مینس اگر ہم کسی بھی میٹل کا, چاہے وہ کاپر ہو, آئرن ہو, اور کوئی میٹل ہو, اگر ہم اس کو ڈرا کر سکتے ہیں انٹو وائرس. ٹھیک ہے, اگر اس امچہِ تار چھِ ہٮ۪کان بنٲیِتھ تہٕ اَتھ پراپرٹیٖز چھِ أسۍ وَنان ڈکٹیلٹی. ٹھیک چھا, سو ڈکٹیلٹی کین بی ڈیفائنڈ ایز دا پراپرٹی آف میٹل بائی وچ اٹ کین بی ڈران انٹو وائرس. ٹھیک ہے, تو جس میں یہ پراپرٹی پائی جاتی ہے, تو یہ پراپرٹی اس کو ہم بولیں گے ڈکٹیلٹی, اور یہ پراپرٹی میٹلز میں پائی جاتی ہے. ٹھیک ہے, اس کے بغیر اگر ہم دیکھیں گے میٹلز میں کیا ہوتا ہے, فرسٹلی ایک تو میٹل جو ہوتے ہیں ہارڈ ہوتے ہیں, سخت ہوتے ہیں. ٹھیک ہے, سافٹ نہیں ہوتے ہیں, اور لسٹرس ہوتے ہیں. لسٹرس مطلب چمکدار. ٹھیک ہے, چمک ہوتے ہیں, چمک ہوتی ہے ان میں, شائنی ہوتے ہیں. اور میلیبل مینس دے کین بی بیٹن انٹو شیٹس. ٹھیک ہے, ڈکٹائل مینس دے کین بی ڈران انٹو وائرس. ٹھیک, سنورس مطلب مینس دے پروڈیوس ساؤنڈ. فار ایگزامپل اسکول میں ہمیں بیل ہوتی ہے, تو جب ہم بیل بجاتے ہیں اٹ پروڈیوسز ساؤنڈ, تو اس کو ہم بولتے ہیں سنورس. ٹھیک ہے, اور میٹل جو ہوتے ہیں دے آر گڈ کنڈکٹرس آف ہیٹ اینڈ الیکٹرسٹی. ٹھیک ہے نا, مینس کی ہیٹ اور الیکٹرسٹی ان میں پاس ہوتی ہے میٹلز میں. تو میٹلز میں اب کیا خاص پراپرٹیز پائی جاتی ہیں, ایک تو یہ ہارڈ ہوتے ہیں, سخت ہوتے ہیں, لسٹرس ہوتے ہیں, دیٹ مینس دے آر شائنی, میلیبل ہوتے ہیں, دیٹ مینس دے کین بی دے کین بی بیٹن انٹو شیٹس, اینڈ ڈکٹائل مینس دے کین بی ڈران انٹو وائرس. ٹھیک, اور سنورس مینس دے پروڈیوس ساؤنڈ اینڈ دے آر گڈ کنڈکٹرس آف ہیٹ اینڈ الیکٹرسٹی. ٹھیک ہے, تو یوزولی ایگزامپلس آف میٹلز اگر ہم دیکھیں گے, آئرن ہے, کاپر ہے, ایلومینیم ہے, کیلشیم ہے, میگنیشیم ہے. ٹھیک ہے نا, ساری ایگزامپلس تو آپ یاد نہیں رکھ سکتے ہیں, لیکن 4-5 آپ یاد رکھ سکتے ہیں. تو کون کون سے میٹلز کی ایگزامپلس ہیں, آئرن ہے,
कॉपर, एल्युमिनियम, कैल्शियम एंड मैग्नीशियम। ठीक है, इसके बाद हम देखेंगे नॉन मेटल्स की बात करेंगे। नॉन मेटल्स की फिजिकल प्रॉपर्टीज जो होंगी वो इसके बिल्कुल अपोजिट होंगी। नॉन मेटल्स जो होंगे वो हार्ड नहीं बल्कि सॉफ्ट होंगे। ठीक है, लस्ट्रस नहीं होंगे बल्कि डल होंगे, मीन्स कि उनमें कोई चमक नहीं होगी। मैलेबल वो बिल्कुल भी नहीं होते हैं, मीन्स कि दे कैन नॉट बी बीटन इनटू शीट्स। और डक्टाइल भी नहीं होते हैं, मीन्स कि दे कैन नॉट बी ड्रॉन इनटू वायर्स। और सनोरस भी नहीं होते हैं, जब हम उनको भी मतलब हिट करते हैं तो वो कोई साउंड प्रोड्यूस नहीं करते हैं। एंड जब हम हीट एंड इलेक्ट्रिसिटी की बात करेंगे तो नॉन मेटल्स जो होते हैं दे आर बैड कंडक्टर्स ऑफ हीट एंड इलेक्ट्रिसिटी। ठीक है, देखिए अब हमने पढ़ी फिजिकल प्रॉपर्टीज ऑफ मेटल्स एंड नॉन मेटल्स, अच्छे से हमने डिफ्रेंशिएट किया। जो मेटल्स में प्रॉपर्टीज़ पाई जाती हैं उसके बिल्कुल अपोजिट जो है प्रॉपर्टीज़ हैं किनकी, नॉन मेटल्स की। ठीक, देखिए अब जो है जहाँ मैंने अंडरलाइन किया है नीचे, मेटल्स लाइक सोडियम एंड पोटाशियम आर सॉफ्ट। अब एक्सेप्शंस हैं, सोडियम एंड पोटाशियम आर आल्सो मेटल्स, बट ये एक्सेप्शंस हैं, साइंस इज मतलब इसमें एक्सेप्शंस होती हैं। तो सोडियम और पोटाशियम जो है ये मेटल्स हैं, लेकिन ये दो जो हैं सॉफ्ट हैं, इट्स एन एक्सेप्शन। और इतने सॉफ्ट हैं कि इनको हम बिल्कुल एक चाकू से कट कर सकते हैं। ठीक है, और ये आप याद रखेंगे सिर्फ एक मेटल जो है विच इज़ इन लिक्विड फॉर्म, जिसको हम बोलते हैं मरकरी। आपने देखा होगा कि डॉक्टर के पास जो होता है बीपी अपरेट्स उसमें मरकरी लगा होता है, या जो हमारे पास एक थर्मामीटर होता है टेम्परेचर मेजर करने के लिए उसमें भी मरकरी प्रेजेंट होता है। और अगर वो हमारे हाथ से छूट जाए और मरकरी टूट जाए तो वो बिल्कुल लिक्विड सूरत में बाहर आ जाता है। ठीक है, आज के लिए इतना ही, खुदा हाफिज़।